صار يا نار قومي احرقي. بدنا تخفيض الاسعار. بدنا تخفيض الاسعار. تلميعي بدنا حقنا طبيعي. طبعا اف دركتنا نج وقتی اوای بو دمه او جبو او قرارا گو درکت قرارا زیاده بونا سر مازوته و تاثيرات وینا لسر سر ملت سهاتي تاثيرات سر حركه هاتي تاثيرات سر حد تشتي هاتي. يعني انا ابو ابونا يعني بدراسه هاتي بوهابون ایرو بازار سوكي فان فيرن بازار سوكي نما او حركه قبري، يعني امكانيات نما تاثيرها ويصير فقيره بيتر هاتي. يعني اف قرارك قرارك يعني ام چه بيجن جي ام وصفه وینادن نبقى بايجابيه وینا تشتك ويتنا ام هفيد كن خديك غاب قرار درخستي القرار خو فقره حكومتها تمكيله قرار سر وینابن قرار خو فقره ایرو دوی لێڤەگەرین کێ بکن چه قراری دەرکەوێن. ئیرۆ سیاسیان هین وضع سیاسی دولتا سوری هین خویایی نەکردیە دوێ بێ خویاکردن دیار ببێ. يعني ام حياة كنجي ام بنارن. يعني ايرو مرحله كي الدوله لا دوله دني، يعني مؤسسات دولتي سكنين مؤسساتنا هاتن حركانتن ايرو حالتشتن ايرو نفوس لازمي ايرو اجرا وجوازات لازمي ايرو حرتش لازمي. للاسف الشديد ام وقت بشار الاسد رفياي وباشر شويه حتى انا ما تشكي ايجابي في حكومتي نديتي. يعني ام هيفيدكن ام هيفيدكن ام هيفيدكن جي ليفاجرين بين وبري خو بين ملتي خو قراراتي ملتي خو وام في سكن عندنا خوجي ام بيجن او كسي مي خلكي مي باسي باسي حادث بيوا تشيبو رحمه خدي المريابي وساغي جبو كسي قبرين به. زور زور يا شعب زور زور. هاي ثورة الجياع. هاي ثورة الجياع. ئیرۆ ئەم دەرکەتنە خۆپێشاندانێ ji ber sebebê xelaa meîşî goçê dibe roj bi roj dijwartir dibe, feqîrtî zehf dibe dijwar dibe, hem jî mazot mehruqat kehreba av ew jî aliyê xedemî ve jî tiştek tune. Ev tiştê ku îro tê kirin li sahê de îro nayê qebûl kirin ji ber bêhtirî xwe milletê mentiqê hemû feqîre belengaz e nikarê rojana xwe debar bike sebebê غلا گوچه بواد اسعارا داد موادا داد همو تشتی دا تفلی ولوجی هینجی که نوچین گلک موظفین ای دولت نستاندنه اوایاجی دبێ پرسگرێکێک و دبێ ئێشەکە بهتر ملت دکشێنێ. ji ber wê yekê jî em derketine vê pêşandanê ji ber ku belkî dengê me bigihê kesên xwediyê biryar karibên çareserîkê jê re bibînin.